السلام عليكم أصدقائي، مرحبا بكم معي مجددا على قناة مو فرونسي. مرحبا بكل من انضم إلينا جديدا على قناتنا. وأذكركم بأن تفعلوا الجرس الصغير الذي يكون قرب علامة الاشتراك حتى يصلكم كل جديد من دروس القناة ولا يفوتكم شيء. إذن أصدقائي، سنكمل سلسلة 1000 كلمة فرنسية شائعة مع الجمل في جزئها 24. Allez, c'est parti. Contacter. Contacter. Contacter تعني تواصل أو اتصل. تواصل مع شخص أو اتصل به، بمعنى أن أكون على اتصال معه. Tu devrais contacter ton médecin. Tu devrais contacter ton médecin. عليك أن تتواصل مع طبيبك، أو عليك أن تتصل بطبيبك. مثلا أنصح أحدا وأقول له Tu devrais contacter ton médecin. Se contenter. Se contenter وتعني يكتفي أو يقتصر، يكتفي بشيء أو يقتصر على شيء. Se contenter أو يقنع بشيء. Je ne voyage pas pendant les vacances d'hiver. أنا لا أسافر خلال عطلة الشتاء. Je ne voyage pas pendant les vacances d'hiver. Je me contente de me reposer à la maison. أنا أكتفي بأن أرتاح في المنزل، أو أكتفي بالراحة في المنزل. Je me contente أنا أكتفي de me reposer بالراحة أو بأن أرتاح à la maison في المنزل. Je ne voyage pas pendant les vacances d'hiver. Je me contente de me reposer à la maison. En contrepartie. En contrepartie. في المقابل. En contrepartie. يعني في المقابل، يعني شيء مقابل شيء. Je t'aide en français. En contrepartie, tu m'aides en anglais. يعني أنا أساعدك في الفرنسية في المقابل، يعني مقابل مساعدتي tu m'aides en anglais. تساعدني في الإنجليزية. Je t'aide en français. En contrepartie, tu m'aides en anglais. Convaincre. Convaincre. يقنع. Nous avons convaincu notre ami de partir avec nous. Nous avons convaincu. Le verbe convaincre au passé composé. في الماضي. Nous avons convaincu notre ami de partir avec nous. لقد أقنعنا صديقتنا بالذهاب معنا. Nous avons convaincu notre ami de partir avec nous. Convenir. Convenir. يناسب. Convenir. Le nom c'est convenable. مناسب. الاسم المشتق من le verbe convenir وهو convenable. مناسب. Je vous attends samedi si cette date vous convient. سأنتظرك أو أنتظرك يوم السبت إذا كان هذا التاريخ يناسبك. Je vous attends samedi. أنتظرك يوم السبت. Si cette date vous convient. إذا كان هذا التاريخ يناسبك. couler. couler. couler تعني يسيل. يسيل أو يتدفق. Quand on est enrhumé, on a le nez qui coule. Quand on est enrhumé, أي عندما نكون مصابين بالزكام أو مصابين بنزلة برد. Quand on est enrhumé, on a le nez qui coule. يكون لدينا الأنف يسيل. On a le nez qui coule. يسيل بالماء.
كو كو، إذا لا تنطق ب، نقول كو، وتعني ضربة. هذه الكلمة رأيناها في الأجزاء السابقة في العديد من العبارات، مثل كو دو مان، وتعني مساعدة، يد المساعدة، كو دو مان. رأينا كو دوي، وتعني لمحة بصر، كو دوي. رأينا كذلك كو دو سولاي، كو دو سولاي، والتي تعني ضربة شمس. رأينا كو دو بواني، والتي تعني ضربة باليد. وكو دو تليفون، والتي تعني اتصال هاتفي. هنا سنرى عبارة جديدة، وهي ça vaut le coup. ça vaut le coup، وتعني هذه العبارة يستحق، يستحق يعني شيء يستحق. ça vaut le coup. مثال: je suis fatiguée mais ça vaut le coup d'attendre. je suis fatiguée، أنا متعبة، mais ça vaut le coup d'attendre، لكن هذا يستحق الانتظار. مثلا أنا أقف في صف طويل أنتظر مثلا دوري في شراء مثلا حلوى تعجبني، لكن أنا متعبة، سأقول je suis fatiguée mais ça vaut le coup d'attendre، لكن يستحق الانتظار لأنني مثلا تعجبني تلك الحلوى وأقدرها، يعني تعبي يعني تلك الحلوى تستحق الانتظار رغم تعبي. je suis fatiguée mais ça vaut le coup d'attendre. أو مثلا يعرض علي صديق للذهاب إلى مكان مثلا بعيد لنرى فيلما مثلا في السينما، وأقول له est-ce que ça vaut le coup، يعني هل هذا الفيلم أصلا يستحق الذهاب، est-ce que ça vaut le coup. إذن ça vaut le coup وتعني يستحق. لدينا عبارة أخرى وهي coup de cœur، coup de cœur، coup de cœur، وتعني مفضل جدا، المفضل جدا. هي عبارة عامية وهي متداولة بكثرة coup de cœur، وتعني المفضل جدا، ونستعملها بالنسبة للأشياء وكذلك بالنسبة للأشخاص. شخص رأيته وأعجبت به أقول c'est mon coup de cœur، أو شيء رأيته كذلك أو اشتريته وأعجبت به جدا أقول عنه c'est mon coup de cœur، يعني هذا هو المفضل عندي في هذا الوقت، لكن وقت آخر قد لا يصبح هو المفضل. مثال: je vais te montrer mon livre coup de cœur. je vais te montrer mon livre coup de cœur، سوف أريك كتابي المفضل عندي، المفضل جدا عندي. إذن هذا الكتاب مفضل في هذا الوقت، لكن في وقت آخر قد يصبح كتاب آخر هو المفضل. Mais maintenant c'est mon livre coup de cœur. cousin، cousin، ويعني ابن العم أو ابن الخال أو ابن العمة والخالة. cousin وكوزين هي البنت، يعني بنت العم أو الخال، أو cousin ou cousine. J'adore aller chez mes cousines. J'adore aller chez mes cousins. mes cousins. بالنسبة لبنات العم أو بنات الخال كوزين، لكن هنا لدينا أولاد العم أو أولاد الخال سنقول mes cousins. ولدينا كلمة coussin، coussin avec deux S، يعني لكي لا تخلطوا بينهما. coussin تنطق coussin، تكتب ب 2S، هي الوسادة. ليست الوسادة التي ننام عليها التي تسمى oreiller، لكن الوسادة التي نتكئ عليها تكون على الأريكة أو وسادة مربعة. coussin. coûter، coûter، coûter يكلف. دائما نستعمل هذا الفعل في للحديث عن الأثمنة وعن الشراء. Combien coûte cette montre؟ كم تكلف هذه الساعة؟ Combien coûte cette montre؟
coûteux coûteux مكلف و coûteuse مكلفة coûteux شيء مكلف يعني غالي الثمن coûte coûte cher coûteux cette valise est trop coûteuse هذه الحقيبة مكلفة جدا cette valise est trop coûteuse coutume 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 وهي العرف والتقاليد يعني هي عادة خاصة c'est une habitude particulière يعني عادة خاصة وتسمى بالعرف والتقاليد coutume par exemple au Maroc pendant les fêtes la coutume est de s'habiller en djellaba au Maroc في المغرب pendant les fêtes عند الأعياد la coutume يعني العادة والتقاليد est de s'habiller en djellaba هي لبس الجلباب هي يعني لباس الجلباب في المغرب يعني في الأعياد تكون العادة هي لبس الجلباب لباس الجلباب au Maroc pendant les fêtes la coutume est de s'habiller en djellaba couvrir couvrir يغطي couvrir الاسم المشتق من هذا الفعل هو couverture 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 هو الغطاء بالنسبة للأفرشة ولا الأشياء الأخرى نقول couverture أما بالنسبة للأواني نقول couvercle couvercle إذن couvrir يغطي les feuilles mortes couvrent le sol في الخريف الأوراق الميتة تغطي الأرض les feuilles mortes couvrent le sol ولدينا se couvrir يغطي نفسه كما سبق أن شرحت الأفعال الضميرية les verbes pronominaux التي تبتدئ ب se يكون فيها دائما الفعل يطبق على الفاعل نفسه إذن يغطي نفسه ولا يغطي شيء بل يغطي نفسه se couvrir par exemple couvre-toi غطي نفسك couvre-toi هنا le verbe se couvrir à l'impératif في صيغة الأمر couvre-toi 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 bien il fait froid غطي نفسك جيدا الجو بارد cracher cracher يبصق cracher يبصق يعني يخرج البصاق من فمه يبصق cracher il est interdit de cracher par terre ممنوع أن تبصق في الأرض أو ممنوع البصاق في الأرض il est interdit de cracher par terre craindre craindre يخاف ce chien ne mord pas ne craint rien ce chien ne mord pas هذا الكلب لا يعض le verbe mordre يعض ce chien ne mord pas هذا الكلب لا يعض ne craint rien لا تخف شيئا créer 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 وتعني خلق أو صنع أو أنشأ بمعنى صنع شيء جديد لم يكن سابقا créer créer ils ont créé de nouveaux modèles de jouets ils ont créé de nouveaux modèles de jouets لقد صنعوا أشكال جديدة أو نماذج جديدة من الألعاب ils ont créé de nouveaux modèles de jouets ونستعملها كذلك مع الأشياء المحسوسة l'abstrait مثال ça va vous créer des problèmes
مثلا المشاكل يعني هو شيء محسوس وليس ملموس، يعني بمعنى هنا بمعنى هذا سيخلق لكم مشاكل أو سيصنع لكم مشاكل. Ça va vous créer des problèmes. ولدينا le verbe crier. crier يصرخ. لدينا تشابه بسيط في النطق. في الفعل السابق le verbe créer يكتب avec accent créer يخلق أو يصنع، لكن هنا crier avec i crier يصرخ. Ne crie pas, je ne suis pas sourd. Ne crie pas, لا تصرخ. Je ne suis pas sourd, أنا لست أصم. مثلا شخص يتكلم بصوت مرتفع تقول له ne crie pas, je ne suis pas sourd. Et le nom c'est cri. الاسم المشتق من فعل crier هو cri صرخة. Un cri صرخة. Ryan a poussé un cri de joie quand il a vu son cadeau. Ryan أطلق صرخة من الفرحة عندما رأى هديته. Ryan a poussé un cri أطلق صرخة a poussé un cri de joie صرخة يعني من الفرح quand il a vu son cadeau عندما رأى هديته. Ryan a poussé un cri de joie quand il a vu son cadeau. creuser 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 تعني حفر أو نقب. حفر نقول creuser la terre يعني يحفر الأرض. يحفر الأرض creuser la terre. Il creuse la terre. لدينا هنا في المثال les rides lui creusent le front. التجاعيد حفرت له الجبهة. les rides هم التجاعيد lui creuse le front يعني نصف شخصا ونقول أن التجاعيد حفرت له الجبهة. les rides lui creusent le front. ولدينا se creuser se creuser كما قلنا c'est un verbe pronominal يعني يحفر في عقله، يعني معنى se creuser هي يحفر في عقله ويبحث ينقب في عقله أو في ذاكرته مثلا ليتذكر شيئا. بمعنى يفكر يعني كثيرا ويعصر دماغه بهذا المعنى. مثال Il s'est creusé la tête pour trouver la solution. Il s'est creusé la tête بمعنى حفر رأسه. Il s'est creusé la tête pour trouver la solution من أجل أن يجد الحل. Il s'est creusé la tête pour trouver la solution يعني ظل يفكر طويلا يعني حفر عقله بالتفكير. ونستعملها كذلك نقول لشخص ne creuse pas dans le passé يعني لا تحفر أو لا تنبش في الماضي. ne creuse pas dans le passé. cuit cuit تعني مطبوخ و cuite avec e للمؤنث يعني مطبوخة. cuit ou cuite بإضافة e للمؤنث. ولدينا عكسها نيء بمعنى cru cru avec بإضافة e للمؤنث cru نيء. Cette viande n'est pas assez cuite. Elle est encore un peu crue. Cette viande هذا اللحم إذا viande اللحم لكنه في الفرنسية مؤنث. Cette viande n'est pas assez cuite. ليس مطبوخ بما فيه الكفاية يعني ليس مطبوخ كفاية. n'est pas assez cuite. Elle est encore un peu crue. هو لازال شيئا ما نيء.
elle est encore un peu crue. إذا cru هو عكس cuit. نيء. Cette viande n'est pas assez cuite. Elle est encore un peu crue. بهذا أصدقائي نكون قد أنهينا الجزء 24 من هذه السلسلة. أتمنى أن تكونوا قد استفدتم. كان طويلا شيئا ما، لكن لا بأس، يعني مليء بالمعلومات، مليء بالإفادة. أتمنى أن تكونوا قد استفدتم منه. حاولوا أن تعيدوا الفيديو عدة مرات حتى تترسخ الكلمات في أذهانكم. ولا تنسوا دائما لايكات للفيديو حتى تشجعوني على أن أكمل هذه السلسلة بإذن الله. وشاركوا كذلك الفيديوهات مع الأصدقاء حتى يعني تكبر القناة أكثر وتنتشر الفيديوهات أكثر ليستفيد منها أكبر عدد ممكن. والسلام عليكم أصدقائي، إلى فيديو آخر.